دروت واجہ، ڈاڈ ئے، تئی حال وش ایں؟ تئی نام کئے؟ علی۔ منتوار، باز وش۔ اے شما ہمے ملک نندوک ئے؟ ہاں۔ ملک نام چی ایں؟ اے ما میشی۔ میشی ایں۔ باز دیر کباب پزی کنے؟ ابھی 15 سال ابھی۔ 15 سال۔ ہاں۔ شما وت بیئے تو ہمے دگے؟ ہاں۔ باز وش۔ ما چمو دیر من دیست کہ شما کباب پچیت، من بیا چم شما بگیرم۔ واجہ اے میشی انت، اے سنگت پہ ما کباب پچی۔ ما پیداک چہ بندر عباس، برین چابہار، پدا سرباز۔ سرباز یگی۔ اے تئی بچک انت؟ ہاں۔ شما چہ ذاتی؟ بلوچ۔ ہاں، بلوچ۔ درو ما شما درو بلوچ۔ فامیل چی ایں؟ ما؟ ہاں۔ محمدی ایں۔ محمدی ایں؟ ہاں۔ ہاں۔ جن ملک۔ تئی نام کئے ورنا؟ ورنا، اوکے۔ بنیامین۔ بنیامین۔ تئی نام کئے سنگت؟ سلیم۔ سلیم۔ تو گوں وتی پتا ہور کار کنے؟ کمکی کنے؟ لوگاں بلوچی ہبر کنے؟ ہاں۔ سلیم اے چک۔ تو کئی چک ئے؟ ما جلیل چک۔ تو جلیل چک ئے۔ جلیل قاسمی۔ اے سوپر مارکیٹ خلیج فارس۔ کباب وشین پچیت۔ تو اگہ برے چہ بندر عباس کائیت یا چہ چابہار و چہ ہر کجا مسیر و کپت ادا میشی، بیایت ادا۔ ادا تو ہمیشہ تئی جاگہ ہمدے نا؟ چو، اے سوپر مارکیٹ خلیج فارس یاد بکنے، ادا کباب ہم وشین پچی۔ کباب مرغ انت، کون سس پلپل ہم ہست؟ ہست، ہاں۔ ہاں، سس پلپل ہم بجنی۔ ہر بکنے۔ ہر پیمی شما رو وت لوٹیت۔ و سالاد مالاد اشان وش۔ چپ پر ملاتشان کنگے۔ تو وت گندے، اے ساندویچ بچار، وشیں پر ملاتی نا۔ پدا ما وت اے ملکا زندگی نہ کناں، ما استرالیا زندگی کناں۔ استرالیا؟ ہاں، ہاں۔ چی من لوٹاں یادگاری بہ بی پہ من۔ بنیامین، پارسل۔ منتوار۔ بنیامین، نوشابہ دو دانگ ما چما بدے۔ دو دانگ نوشابہ۔ دو دانگ، پہ دو دانگ۔ سیاہش بکن۔ سیاہ پیپسی بدے۔ ادا ہم تا برپان تا یه رہتا ہمیشہ۔ کلمن تا آیا۔ منتوار بیا۔ قربان صاحب کابل۔ بنیامین ہمیشہ کارت جن۔ 2017۔ دست درد مکن۔ این هم بنیامین، این چیز زری مارگه۔ ولی وشه۔ انشالله که وشه۔ منتوار بنیامین۔ سنگت تی باز منتوار۔ قربانه، پدا سلامت گندین، باش۔ پدا کاین پانل شما باش۔ اوکی، قربانه۔ ہمیشہ، ہمیشہ۔